سلام كبرات تخاتلتي داسني اكستران حجي ابستدالو وزيناتات ايرتراوين زركبوم حيال سدتنياتات ام مترب انجليز تحيلهم هيوتم سينم مهلاوم مغلاصو من قداير اثيوبيا غنزبو كاب ايرترا كوص كم زي كعالم محبارو اب اسرائيل مسني زحلفه سومن قتلت كلت ايرتراوين بزتحز ثلاثه ايرتراوين اب تحت قيد مئتاومن برازيل نتويتر كتاجد موسانان كالن زتقالك خونيو ابزا چانل دما ناي وتر تخاتلتنا مخان سبسكرايب كتغبرون نتناي دول ملكت كطوقن بخبر يعدمكم سوسان حموشن سدتنياتات صعينا بمترب انجليز نابعد انجليز نمسغار اب غعزو زنبرت نيشتي ناي سدتنياتات جالبا بمتحلا زبزحو ايرتراويان زخونو حنتي نفس صرغوال نستيتن شدشته تحت عدمه قولعن زركبوم 10 تخلت سدتنياتات هيوتم سينا مهلاوم مع كان زينا انجليزن فرنسانيه قال حلوا مع كان زينا رويترز بوغنو نسبه سلطان فرنسا بمتقاس اوصيو ابزل زينا اتي حدغا ناي تجالبا اب غماغم بحر فرنسا كم زغاطمن كابتم هيوتم سينم زلو 10 تخلت سدتنياتات دما اتم زبزحو ايرتراويان كم زخونن حلوا بحر فرنسا خا 57 كدحنون كلو مبزحتهم بحما كونتات بمنبارم دما حكمنا ورديت نخغبرو نابتكالات عنا كم استلاخو حبريتا كم استوهبا غليصا منستر وشطاو غدايات فرنسا جيرارد دارمانين بجكاتهم هيوتم سينم زلو زبزحو ايرتراويان بستفالو 10 تخلت سدتنياتات كلته سبات دهايم طفيو كالوت بزحات دما قوسيلم الله ويلو كفرنسا ناب عباي بريطانيا كاتو زدلي سدتنياتات بناشو جلابو غيرم نمترب انجليز تساغيرم يوم نبعد انجليز اتو يخون امبر ابز مسمر حاليفو بزغاطم حدغاتات بزحات هيوتم كسونو ترأيم يوم كساب حجي بزله صبصابات ابز حلفو 9 اوارح استات 10 شح زبصح سدتنياتات نمسمر مترب انجليز ساغيرم نبعد انجليز كاتون كلو ابز 9 اوارح خا مزوم لومي هيوتم سينم زلو 10 تخلت سبات حويسو استات 37 بمطحال هيوتم سينم يوم منستري وشطاو غدايات فرنسان سراحتنياتات هصص ريئتن نتم قدايات نمحجازن نتم دهايم طفي زله نمركابن يسرحو كم زلو علاو غيرلا منستر وشطاو غدايات عباي بريطانيا ايفيت كوبر بوغانا زي حغاوያን اساغرت دق سبات اب حما كونتات اير ببزح سدتنياتات امناش جلابه بمسقال هيو سبات اب حدغا يودقو አለው ድሕረ መባል ብሪጣንያ ሰንሰለት ሓደገኛታት አሳጋገርቲ ደቂ ሰባት ንምፍታሕ ስርሒ ኢላ ሒዛቶ ተንቀሳቀስ ምህላዋ ሓቢራ ሓደ ፈረንሳዊ አኽባሪ ሕገ ድማ ነዚ አጋጢሙ ዘሎ ሓደጋ አመልኪቱ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መብርሂ እቶም 6 ቆልዑን ሓንቲ ነፍሰ ጾርን ዝርከብዎም ህይወቶም ሲኢኖም ዘለው 12 ስደተኛታት እተን 10 ደቂ አንስትዮን ክብልን ከሎ እቶም ቀንዲ ኤርትራዊ መበቆል ዘለዎም ምዃኖም ክገልጽ እንከሎ ብንጹር መንነቶም ንምፍላጥ ግን ተወሳኺ ሓበሬታ ይእከብ ምህላው ይገልጹ እታ ካብ ጎማ ዝተሰርሐት زي وحست جالبا اما اكل بحر دحر مسبارا اتم سدتنياتات ناي دحنات مراخبن جلابن قدم ممصن ناماي كم زاتو صبصابات حبيرم بمراخبن هليكوبتراتن زتسنيه هيوت ناي مدحان صعرتات كغبر كم زوعله سبمز نايتا ابت خبابي حدغا اتركب فرنساويت كتما بولون حبيرم هلو نابت بوتا زتغعزه منستر وشطاو غدايات فرنسا نسدرا بيت غدايات صنعات بممناي نسرحتنياتات هصص وان دما زلو مسغانا غاليصو كلته كابتن بهيوت دحينم زلو كباب 50 زبصحو سدتنياتات اب صنع كونتات كم زلوون منستر وشطاو غدايات فرنسا غليصلا زحلف علت عسان 4 حسك للتشحن عسان 4 اب اسرائيل دوباو كفال كتما تل افيف اب ساعات نغو امونغ ايرتراويان دغفتن تقاومتن اب صرغيا بزتفطره كبيد عغرغر كلته هيوتم سينا منبارم تستغلص خوينو حجي دما بوليس اسرائيل مسقتلت نايتوم كلته ايرتراويان بزتحز ثلاثه ايرتراويان اب تحت قيدي اتي مهلاو علاو غيرو مع كان زينا اسرائيل زرغحنو اب زلوا حبريتا بوليس نتوم ثلاثه ايرتراويان زيغاتات مستي اب زحلف عسان 4 حسه زغاطمه قتلتني ايرتراويان بزتحز طرطيرو اب تحت قيدي ياتيوم كم زلون عدميهم دما اب 30 زركب منسيات كم زخونن كسب مرمرا زغبرلهم كا ناي ماسرتهم غيزي نخناوح صباح بوليس نابيت فرد حتى كقرب مخانو تحبيرو لا زحلف عسان 4 حسه اتغጭ دحر مقطامو ابلات اغلغلوت حكمنا استوكسا مع كان زينه هاجر زرغحنو اب زنبرا زينا ابلات حكمنا اب تبوتا خبصحن كلو اتم كلته زموتو بخبيت تهاريمم حالواتم طفيو بزي تنفاس كم صنحن اب تزتهار مول بوتا هيوتن كم زحلفن اقاليحن يرنيان حجخ بوليس نلعل حدا سمون ابت خباب زنبره كاميراتات كومدما كاله چبطታት دحر مرمر نسلسته مستقتلت اتتاور ركب አለውም ዝበሎም ኤርትራውያን በጥርጣረ ኣብ ትሕቲ ቀይዲ የእትዩ መርመራ ከገበር ምዃኑ ዕላው ገይሩላ
ካብ ዕለት 3 መስከረም 2024 ጀሚሩ ናብ ኣስመራ ዝገብሮ ዝነበረ በረራታት ከም ዘቋረጸ ብዕል ዝገለጸ መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ኤርትራ ዘሎ ገንዘቡ ከወጽእ ከም ዘይከኣለ ገሊጹ። ዋና ኣካያዲ ናይቲ መንገዲ ኣየር መስፍን ጣሰው ንማዕከና ዜና ኢትዮጵያ ኣብ ዝሃቦ መግለጺ ብዘይፈለጥናዮ መንገዲ ኣብ ኣስመራ ዘለና ናይ ዶላር ገንዘብ ክነውጽእን ክንጥቀመሎን ተኸልኪልና ክብል ተዛሪቦ። መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ባንክታት ኤርትራ ናይ ናቕፋን ሸርፊ ወጻኢ ዝኾነ ዶላር ዩሮን ካልእን ገንዘብ ከም ዝነበረ እቲ ጸብጻብ ይጠቅስ። እቲ መግለጺ እቲ እገዳ ዝገበረ በዓል መዚ ሲቪል አቪዬሽን ኤርትራ ከም ዝኾነ እኳ እንተጠቐሰ ብወገን ኤርትራ ብዛዕባ እዚ ዝተዋህበ ወግዓዊ መልሲ የለን። ዋና ኣካያዲ ስራሕ መንገዲ ኣየር ኢትዮጵያ መስፍን ጣሰው እቲ ብዘይፈለጥናዮ መንገዲ ኣብ ኣስመራ ዘለና ናይ ዶላር ገንዘብ ክነውፅእን ክንጥቀመሉን ተታሒዝና ዝበሎ ጠንቂ ናይቲ ትማሊ ዝተወሰደ ውሳነ መቁራጽ በረራታት ምዃኑ እውን ኣመልኪቱሎ። ንሱ ኣብ ዘረብኡ ቀጺሉ ብዛዕባ እቲ ጉዳይ ክንዘራረብ እኳ እንተሓተትና ፈቃደኛታት ኣይኮነን ክብል እውን ከሲሱ ነቲ ተፈጢሩ ዘሎ ጸገም ብልዝም ንምፍታሕ ጻዕርታት ክቐጽል ምዃኑ እውን ተስፍኡ ገሊጹሎ። ብሶኒ 2 መስከረም መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ኤርትራ ከጋጥሞ ዝጸንሐ ኣሸጋሪ ዕንቅፋታት ስራሕ ካብ ክጸሮ ዝኽእል ንላዕሊ ብምዃኑ ብምጥቃስ ነቶም ካብን ናብን ኣስመራ ዝገሹ ዓማዊሉ ካብ 3 መስከረም በረርኡ ደው ከም ዘብል ኣፍሊጡ ነይሩ እዩ። ኣብ መወዳእታ ሐምለ ሰብ መዚ ኤርትራ ካብ 30 መስከረም 2024 ጀሚሩ ካብን ናብን ኤርትራ ዝካየዱ በረራታት ናይቲ መንገዲ ኣየር ክቋረጽ ምውሳኖም ይዝከር። መሰረት ቃል ዋና ኣካያዲ መንገዲ ኣየር ኢትዮጵያ መስፍን ጣሰው ከዓ ዕለት 31 ናይ ዝሓለፈ ወርሒ ነሓሰ እቲ ኣብ ኤርትራ ዘለዎም ናይ ባንክ ሕሳባት ከም ዝተዓጸወን ኣብኡ ዘሎ ብናቕፋ ዶላርን ዩሮን ካልእ ባጤራታትን ዝተቐመጠ ገንዘቦም ድማ ከውጽዎ ከም ዘይከኣል እዩ ተገሊጹ ዘሎ። ብጀካ እውን እቲ ዋና ኣካያዲ ስራሕ ናይቲ መንገዲ ኣየር ኣብ ኤርትራ ካብ ዘጋጠሞም ካልእ ዕንቅፋታት ኣብ ሰሙን ናብ ኤርትራ ዝገብርዎ በረራታት ካብ 14 ናብ 10 ከውርድዎ ከም ዝተነግሮምን ከምኡ ከዓ ንኣሽቱ ነፈርቲ ክጥቀሙ ተኣዚዞም ምንባሮም ይገሊጹ። ይኹን እምበር እዚ ዘይምስምዕ ኣብ ግዜኡ ተፈቲሑ እቲ መንገዲ ኣየር በረርኡ ኣዛይዱ ኣብ ሰሙን 15 ግዜ በረራ ክካይድ ተፈቂድሉ እኳ እንተነበረ ኣብ ዝሓለፈ ወርሒ 7 ዕለት 25 ግን ካብቲ ኣብ ኤርትራ ዝርከብ ናይ ባንክ ሕሳቦም ገንዘብ ከሰጋገሩ ከም ዘይከኣሉ ይገሊጹ። ሕጂ መንገዲ ኣየር ኢትዮጵያ ካብን ናብን ኣስመራ ዝገብሮ ዝነበረ በረራታት እኳ እንተቋረጸ መንገዲ ኣየር ኢትዮጵያ ግን ብሓፈሻ ናብ ካልእ ሃገራት ኣብ ዝገብሮ በረራታት ክልል ኣየር ኤርትራ ምጥቃም ክቕጽል ምዃኑን ነቲ ኣብ ኤርትራ ተዓጊቱ ዘሎ ገንዘቡ ድማ ብዲፕሎማስያዊ ጻዕርታት ክመልሶ ክሰርሕ ምዃኑን ኣፍሊጡሎ። ቤት ፍርዲ ሃገረ ብራዚል ነቲ ቅድሚ ሕጂ ትዊተር ተባሂሉ ዝጽዋዕ ዝነበረ ሕጂ ድማ ኤክስ ዝበሃል ዘሎ ማሕበራዊ ገጽ ኣብቲ ሃገር ክኽልከል ብሓደ ካብ ደያኑ እቲ ቤት ፍርዲ ንዝሓለፈ ብይን ሙሉእ ብምሉእ ኣጽዲቕዎ። ኣብ መንጎ ቲቪ ኢሎን ማስክ ዝውነን ማሕበራዊ መራኸብን ቤት ፍርዲ ብራዚልን ክካየድ ዝጸንሐ ክርክር ትዊተር ከም መቕጻዕቲ እውን ልዕሊ $3 ሚልዮን ክኸፍል እቲ ቤት ፍርዲ ወሲኑሉ ኣሎ። ፈለማ ኣብ መንጎ ቤት ፍርዲ ብራዚልን ማሕበራዊ መራኸቢ ትዊተርን ክርክር ዝተላዕለ ትዊተር ነቶም የመናዊ ክንፈፍ ፖለቲካ ዝኽተሉ ኣኽረርቲ ካብቲ ማሕበራዊ ገጽ ክኽልከልን ዓሌትነት ኣብቲ ማሕበራዊ ገጽ ክውገድን ብቤት ፍርዲ ሕቶ ድሕሪ ምቕራብ እዩ። እንተኾነ እቲ ማሕበራዊ መራኸቢታት ነቲ ተግባር ምስ ክልከላ ሓበሬታ ወይ ሰንሰርሺፕ ስለ ዘተኣሳሰሮ ነቲ ተግባር ተቃዊሞ ይጸኒሑ። ንዕኡ ስዒቡ ድማ ኣብ መንጎ ወናኒ ትዊተር ዝኾነ ኢሎን ማስክን ቤት ፍርዲ ብራዚልን ነዊሕ ዘዘራረበ ጉዳያት ጸኒሑ እዩ። 10 ሚልዮናት ናይቲ ማሕበራዊ ገጽ ተጠቀምቲ ዘለዋ ብራዚል ሓንቲ ካብተን ዝዓበያ ዕዳጋ ማሕበራዊ ገጻት ትዊተር ምዃና ይፍለጥ። ሕጂ ግን ብራዚል ትዊተር ጠቕሊል ኣብ ሃገራ ከእገድያ ወሲና ዘላ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።